شخص آوار یا سفر تائی کرت ووت مکت المکرمہ. ناو چھس طفیل. کیا چھس ناو؟ طفیل. گبر تھونیات. ناو چھس طفیل. یہ چھو پن قبیل زیٹ امس تگان کت پرکھاون. یہ پنس گرامس اندر پنس قبیلس اندر مڑ داد امس پاور آف ڈسیجن. آز تامن مز مڑ داد کت فکر تر مگر تم دپان زر رائے اگر اس حق مون. کیا دپان اگر اس مون اس کس مان پہ زیٹ مگر زر ما ویسے پروردگار سندس دربارس اندر نخ یم زشرن نہ حقس سودمت یم زشرن نہ قرآن سنتس سودمت تم سن زشر وس نہ رب العالمین سن دربار نخ زیٹ استن یا کوس استن یل حق ووت برہ کن مبارک کھینچ وہ نقشہ کہ جس میں اتنی صفائی ہو ادھر حکم پیمبر ہو ادھر گردن چکائی ہو تس لکیر دی پنس پانس تیت خط دی پنس پانس تس ڈائریکشن دی پنس پانس یل تہ حق واتی برہ کن اد اسک ژتجہن ورین زیٹ گامس ون تن آز امس کیا گو ژتجہ وہر ژتجہ وہر وون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کس وہر اے آسا چھ سیرت ژتجہن ورین پڑھ نماز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ژتجہ وہر آو جبریل وحی اقرا باسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالکلم علم الانسان ما لم یعلم ژتجہ وہر گئی کوئی صفاس پہ کھڑا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا ون حق یا صباحا یہ تی دستور یل قوم اس جمع کرت یہ آواز دس محمد رسول اللہ ساری گئی جمع دک اوت تامت عام آلو کرن آج خاص کرن آلو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمس نہ پانس آس پرست غلام سوزن نیچو سوزن پتر سوزن رشتہ دار سوزن ژ بوز کیا فرمائی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساری گئی جمع ژتجہ وہر کور اعلان نبوت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترہن ورین آنس کتھ ترم فکر مینس مالس چانس مانس مینس بڑ بابس چانس بڑ بابس ژتجہن ورین آم بدل کی تھام پڑمت ام کیا پڑمت بدل یہ تھی آج پڑھان یہ تھی آج بوزان یہ تھی آج وچھان ام کیا ژتجہن ورین پڑمت دون ہتن ورین پڑمت آج اس گامس من محسن صاحب گومت کھڑا ام اس دوپمت نسا ہے یہ پڑھن چھن یت پٹ کی یہ پڑھن چھ یت پٹ یہ ون نسا ہے بچس یسن مٹ پوری سندر گچ کتاب سنت کے حوالے ان عبادت کرن ذکر کرن ژتجہ وہر گچ مٹ پور کس مرد آدمس یہ گھیرا دپ ٹھکا مے دامت کن بسی ٹھہ دامت ربس نش یہ چلان ٹھکا مے دامت کن بسی ٹھہ دامت تیت ہا دو برہان کم ان کن تم صادقین تیت وین کن تم فی ریب مما نزلنا علی عبدنا فاتوا بسورة من مثله وادعوا شهداءکم من دون اللہ ان کنتم صادقین ہرگاہ مینس قرآن پہ کنس شک چھو یور قرآن ونن محسن گوبر یور قرآن ونن معراج گوبر یور قرآن ونن بیاہ کامیون گوبر اور ونن تیل کیا ون پرانیو سون بوزو موقع تمن حج تیل کیا امت قد خلت لہا ما کسبت ولکم ما کسبتم ولا تسألون عما كانوا يعملون یہ سون منحج تیل کیا امت قد خلت پرین اخ امت سا گزرے لہا ما کسبت تہند خطر یہ تمو کور سون اغلب گمان تمن کر مغفرت پروردگار دپیو انشاء اللہ پرانن کر مغفرت پروردگار تمن آو ان توتام چھ پت لج تلن ٹھانڈی یوتام نا مولوی سب گڑ کھی تی ون ہے تھی ونو حس تی ون ہا دپک توتام تلو پت لج ٹھانڈ یوتام نہ مولوی سب یہ تمو سو پن بچہ پھاقی دپ گڑ گس مولوی سب کھن تمن ونک یہ تمن ونک اشر دیتو یا مدیتو مگر لائش وطن دین مقام کس ریشس مقام کس مقام کس ریشس دیو لائس وطن اشر وف نخ بوز شاہ
مٹپارک تہ دون ویرک تہ دون بتس دون تہ تسو دون لائس وتن یل حساب کران یہ لائس وتن واتن اشر مگر اس دون سم مقام کس ریشس مگر رب سن حصہ دون کی۔